سجل. انت تخدم وتعالى لوبيا مرحبا مسالسك الاهل الانكليز وحمانت السر رسمي احرق اللوغة جري اسمها مسجد بر والدين وككوبان لببيانو حاج محمد بايلة يقبله سا ايا واقفاي مسجد كان او كاكوبان لببيانو او لغي هرقلي ديسمي هيسا حافد سيقالة اي دقمد هودان اي قبل كاني بنادر مناسبة دحرق جركا مسجد كا ايا وحا كسو قيب غلي قار كميد علمود اووا وين دالكا او هالكا سيكو اوغي سلا دي جمعها لولك لغي هرقلي مسجد كان ايا اها مركي سي هوري قرقي اي دقنايين نلي سهرو iyo muno oo ah gabdhaha masjidkan u waqfay hooyadood oo geeriyootay ugu horeentii waxa furaha masjidka culimada ku wareejiyay xaj maxamed bayle oo ah aabaha dhalay gabdhaha masjidkan waqfay inta tahdim wa taala luubiya marhaba masjidka ilaahi ilinkis waa sheekh mahmuud ah oo wareejiyay sheekh ibraahim suule ما شاء الله اخو الاجلي ما شاء الله مساجد كان قديمه ما شاء الله الهي انكيس الله الله يحسن وكوايو اميال بدل ان يكون السيد الدوام وهم لنا يا محايا لي توفيق انت لاك اب يا قبدهيسي او هويدود مارته وح وقفايو هشيس كو الله بركيه الله انا كاقبله اللهنا واقبله وحن مقالده كجرته والد وحي وقفين أولاد دبتها غنو ترش ودبسوا عنا ما الله أقوله ده هيا مقالده آتها محكمة ده هي اللي دعوه ينكوذي والد وحي وقفي أولاد مارتي دبسوا عتا حد مركة والد أولاد دي سيو وده سعوده أيقو سوافق سن ده هيا بيت كان وقفني هو آمين عثمان وقفني wa wax aad loogu farxo marka xaj maxamed baale iyo gabdhihiisa nalay iyo wiile iyo muna allah ka aqbalo dhinaca kale sheekh abdixaye sheekh aadan iyo culimadii kale ee ka soo qayb galay munaasabada lagu dahfuray masjidka ayaa iyaguna ka hadlay in masjid la waqfo qiimaha uu leeyahay marka waxa muhiimka in ubadka lagu barbaariyo ay tahay waa diinta saas daradda xadiid ka dhal aakhirnaaye oo idaa maata insaan qad amalu la min thalathah صدح ضباء مسجد في كجران صدح ذا مسجد كلا جهلا يا وحلو جهلا يا صدق جاري وياهو واق مسجد كي لوجت كن دونه إلى أنت إلهي وقدرين لوجت كذب هيا سرادي لوجو جاي وصدق جارية علم ينتفع وأيا لجهلا يا مسجد هذيل رسو دروس أيا لو آخرنا يا أو علم أيا لجبرنا يا أو صوب حلو جون قنا يا إن علم ماشي لو فافيو ولد صالح يدعو لهنا مسجد كي المها لو بربارنا يا saasay noqonaayaan marka sadaqa jaariye uu yahay masjidku cilmi yuntafu biha lagu dhex diyaarinaaya waladun saalix masjidku ka soo baxaya oo qof masjidka ku xiran masjidka jacal inuu iimaan leeyahay ku tusaysa inama yaamuru masajid allah man aamana billahi wal yawmil aakhir inaan duceyno oo mowtaadka ilaahay inuu ugu naxariis sadaqadan loo sameeyay ubadka ilaahay inuu barakeeyo maalka ilaahay inuu barakeeyo xaafada loo dhisay masjidkana yaa runtii inay ka faa'iideysan masjidka oo waladun saalix yadcu lahu ama walad saalix oo u duceynaay markuu ka tago waa sidaa soo kale tood amalkiisu ma go'ayo waladka saalixa oo u duceynaay ducadaasi maareg marka anfacay leedahay waliba ahlu cilmigu iska khilaafsana sadaqadu inay waalidka ay anfacayso sadaqada jaariyadaha ay ugu sii fiican tahay wax waanu kama joogaan markaysa marka arintaas runtii waa arin qiimo badan oo aad iyo aad u qaali ah waxaan maaregta ma taqaanaa aad iyo aad runtii meesha aan uga marnay duriyada saalixada ah ee lagu dadaalay ee awlaad saalixa markay noqoto awlaadaad markay awlaad fiican noqoto ogow nacfiga oo adduunka kuma koobna ee adduunka aakhira ku anfacay banaa lillaahi masjida qofka masjid dhisa oo ilaahay dartu dhisa ikhlaas alla dartis ilaahay ugu dhowow meeshan ilaahay lagu caabudo qofka u dhisa banaa allahu lahu baytan fil jannah bayda ayaa ilaahay isagana uga dhisaa jannada uga dhisaa guri buu jannada uga dhisaa ugu dambeyntii dadka ku nool deegaanka masjidkan uu ku yaallo ayaa ka mahad celiyay masjidkan cusub ee ku soo kordhay masaajidda ku yaalla xaafadda Siigaale anoo Cabdiqaadir Maxamed Jimcaale Juula ku koray xaafadan meel masaajid looga baahnaa inay walaalahay ay masaajid saan ay ku sadaqaysaan aad iyo aad ayaan ugu faraxsanahay
ومالين توصل مالين في عنا لصو كلمي ومالين تقول سنزون كسو قالوا إذا الفرعين أن لكلمه ولا له وحن لي هاي أجر وين أيات شقيستين والد كين أسحان وين وصميسين والد كسوح كلها إن أدعو عيسان لعاد قيب كمدو أدعو نكسن أيات قبتين مساجد مساجد كاس والله بر الوالدين اسم كيس هاي بر الوالدين مساجد كاسي أي وبحيان مقعسي محمد بن العدو حاج محمد بن العدو أو حاس كيسي آمن إسمان حامد أحد أو جريوتي صدقوا تجاري وبحي قبل هيسي منلي منا إيو منلي إيو منا إيو سهرويلو أي بسات كاسمي هيسي مسجد كوهو آه غورو كوسو كورين غورو هاي أبو كو كو تربيةين بس غوريا أت كوسو كرتاي إن أت أوب بدشيد والد كا أوب بدشيد مسجد ما بنا مسجد دان بنا الله بيتا في الجنة أي رسولك عليه الصلاة والسلام سو يري الحمام تسكوني من مناسبة دان نخير كبدن ولو ده فرع مسجد كان أت جدا أت أت قيمة بدن ما شاء الله ما أنتوا جمعة ما ما سمعت إفرنت هاي كميتها ما جمعة هاي وحنصور بين إن فاميلي كان أو مدام إن قبله وضد الشيء أو على أساس قبله نلي محمد بيل إيو سارويل محمد بيل إيو نوني محمد بيل أو كمادر منو محمد بيل وقفين والدين تودا هوي دود آمين إسمان إيو والدين تودا كلامه ما شاء الله حسن كافي حاج محمد شبل تي في شركات هرمو تلكم وحي معاميش هذا أسميسا قيمة دميس بلاران حرموين كإنترنت كا يكاركا كو هذا الكيادي كا أنفع بلاس حرمادا عصوب إيه لباتن إيشان تسنتي وحا لقديقي أفر بقولو إمبي إيو 8 دقيقة أو كو هذا الكاقودها حالك حرمادا بوينت 5 كان لقديقي سيداد بقول إيو كنتون إمبي إيو 6 دقيقة أو كو هذا الكاقودها حرمادا حالك دولار وحا لقديقي لبا جي بي أو إنترنت داتا بقول دقيقة أو كو هذا الكاقودها إيو كنتون فرين قراليد لبا دولار وحاد كوهلي كرتاشن جي بي أو داتا لبا بقول أو دقيقة أو كو هذا الكاقودها إيو بقول فرين قراليد شان دولار وحاد كوهلي كرتا لبي يتومن جي بي شان بقول أو دقيقة أو كو هذا الكاقودها إيو بقول إيو كنتون فرين قراليد تومن دولار وحاد كوهلي كرتا لباتن إسيديد جي بي أو إنترنت داتا كون دقيقة أو كو هذا الكاقودها لبا دقيقة أو دبدا صدح بقول أفرين قراليطة وقشو بإي في سي بلاس كاقا حدك تطب اللباتان يأفر حدك نمبر كا حدك لعكتا أفرقيس أما كاركا كو هذا الكا حدك بقول اللباتان اللي أفرقيس كدبنا راعة المامها